Però vabbè. Yeah! استخدم الشراب، بلكي عسى ولعل يطلع لك شيء. okay، شلون استخدم مربع؟ لا، مثلث و drink، use drink انت مو تقول عندي الازرق هذا ال max. okay، توي استوعب شيء، ان ال L2 cancel وال R2 send. توي ادري في شيء. انا العاده اذا حطيت L1 ما ادري R1 بغلط، اخلي الشات لاخر الوقت كذا، ارسل اي شيء عشان يروح. استخدم السوبر ولا العادي؟ ال super event هذا. لا، يعني استخدم اي، السوبر الازرق ال max. اغلى واحد. اغلى واحد. ازرق. اي، ايش وقت راح تستخدمه؟ راح تلعبها يعني على اساس؟ بلكي يطلع لنا شيء حلو. Go go go. كم؟ ايوه، ساعة. كذا لازم العب ساعة، احس بموت. لا، خلص، هاي اخر مباراة. خليتني ادفع عشان مباراة؟ والله. It is easy, so easy. افتح. والله هاي اخر ترهيات. ايش صار؟ طبيت انتحاري. شوف على اليمين فوق ما اخذه. هذا مفتاح حلو. باقي مفتاح ازرق بس، ما خل في مكان فوق صح ما رحنا له، بروح له. اي، فوق على اليمين. انت شنو وضعك سكينة؟ لقيت بيضة. جنب اكسجين. ولقيت مفتاح الازرق بعد. Wow. اخذت كل شيء؟ اخذت. Okay، تعال. البوابة مو منه. Okay، نسيت والله. ياها، اخذت الفلوس. حاسب. اوه، باب السحري. باب الكفار. بفجر ايه. فجر. لا لا، غبي. فجرنا. روح روح، اخذ البيضة. يلا. والله فضيحة. استخدمنا، يلا مو مشكلة. شوف، تقول لك ناظر ماكوتي. هي ال noob. في واحد يرسل لي من Tomb Raider. Wow. كيف صار عندك glitch؟ طلع لي انك مشيت على النار، يعني تحت النار. اي، لا، هاي بسبب lag lag lag. حتى انت مرات تشوفك تمشي من تحت البيض وتطير. Lag. ايش فيك تلحقني؟ انا اللي قدام. لا. والله مت موتة. والله لا. لا، تمام. اوه، مو قلت لك لو عندك قنبلة انفجارية؟ عندي واحدة. لا، يعني كبيرة. راحت علينا بيضة والله. كنت اختار الشخصية الثانية. والله صدق. والله راحت علينا. انا عندي مفتاح ازرق، عندك ابيض؟ انت حتلاقي مزة غير ذي تطلع جسمها، ما حتلاقي خلاص. يلا. مزة مالتي. عندي مفتاح واحد. يلا. والله عندي مفتاح. ايوه والله. ليش زعلانين؟ ليه كذا؟ تعال بس. يلا. اغتصاب مو بس. لا لا والله عرفت. ابي اتمرجح. لا. دقيقة. جاي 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 جاي. راح روح، ايش تسوي؟ يلا روح، انتظرك. يلا خذيها المزة، لا تزعلين. هذه كيف اصعد لها؟ هسه اروح لها من الصوب الثاني. ايه تروح انت لو اوه في اكسجين؟ هو اصلا لازم نروح مع بعض. ما ادري وين سبيني. اروح ثاني. Go go go. في انا اكسجين، تعال خلينا اكسجين. نعم. اخذت. ايش قاعد تسوي؟ ترى هذا ما منه فايدة. شنو درجة بس. يعني الزر مجرد درجة. والله عبالي في شيء. شنو الدرجة؟ ما فهمت شو يصير. يعني تضغط الزر اللي يسوي الدرجة. اي يعني اذا اريدك تعبر انت في حالة ما تقدر تمشي على والله لهالدرجة في منور ما ايه عبالك. ترى احنا لين احنا عبرنا هواي مراحل. عبرنا هواي مراحل فصارت سهلة بالنسبة لنا. ياهو. اوهو هذا اللي يزقون دقيقة. خذ لك الزقة. روح. Okay الابيض ذي يحرقني؟ اي يحرقك. يحرق راعي ولا بس يحرقني انا؟ يا راعي ويحرقك كمان. لا يحرق صاحبه ويحرق اي. اوه اكو هنا فد شيء تدري؟ لازم افتح الباب. يراني اتوقع اذا حاط kill team مدري شو اسمها اللي اخلي اقدر اذبح اصحابي بيموت بال ذي النار البيض. توصلت له؟ لا لان الاكسجين ده يخلص. ايش تسوي؟ ما ادري مو راضي ينقز. مت اصلا اروح اخذ لي اكسجين اشرف لي فوقه. ايه شوف لا ايش قد باقي لك؟ لا يا حاط امل. يا انا اخر ثانية والله، اخر ثانية والله. بس تدري انا خسرت مرتين بسبب هاي الشيء. ايه سرعت. خذ لك. لا حول لا حول. خليك جنب الاكسجين، خليك جنب الاكسجين، خليك جنب الاكسجين، خليك. والله توبة لقيت شيء مو لازم اشوفه. لقيت. Okay هذه بس في حالة المنوب اللي ما يقدرون يعبرون. ايه المنوب اللي مثلك المفروض كنت انتظرك. يلا وين رايح؟ هتلاقي الحين صعيب. شنو ما تحكي؟ يقول لي مدفعية بعد ما وصلت لها. يلا ما راح بديت. يلا تعال. تو الرادار كان مخفي يوم انت جيت جاء، ما ادري في شيء ما اعرفه باللعبة. ان شاء الله يعطينا شيء حلو. يستاهل like. دفعت اغلى شيء عشان تعطوني هدايا. نشوف. 3 نجوم. كفو 3 stars. 3 stars. فلوس، بطلت فلوس. اوه ايوه. بعدين حجر. في double. 4 بيضات بس. يا الظالمين. شو المال الزبال؟ بدينا بالخياس. عندي 1000 شنطة مثل هاي. ياهو. والله لو واحدة خلوني احس ان اللي دفعته يا خاري. اعطوني حقي. محظوظ والله، محظوظ والله. Super rare، super rare. نظارة خايسة. نظارة خايسة. ها؟ هاي بعدين تقدر تبدلها تطور بيها. بس منو ال MVP؟ انا طبعا. تلعب بزياد؟ لا خلص.